يا رب يا يسوع. شكرك يا يسوع، يا رب يا يسوع. تهات تشعبه ما فاكر يا رب، تشعبه كور جي فاكرن يا رب، تحس تدي حس ناكن جي تقلاقي وان جي فاكرن يا رب، يا رب. و ايه شرير جي توير رحي شرير جوان جي دارخص يا رب يا يسوع. ام گوتنه تا دکن یا رب، وقتا گوتی ام دکن یا رب، وقت دخوازه ملو به یا رب، نه وقت ام دخوازن یا رب. تو بلند ببه و ام دو کافن یا رب، ملا ام چوچک بن یا رب. لانی تا مجدی تا بری حل تشتکی یا رب، بری قومیه، بری حل دولتك يا رب. مجدي تا بری گیه، حتی بری حیات ما یا رب. لانی تا هشت ام بعيشن، تا هشت ام حياتي ببينن، تا هشت ام رعنية ببينن يا رب. ولكن يا رب اجتاد خوازم يا رب، تا ذي ملاتي شكوك لسر تبريا، ذي ملاتي ناخذ تانوس كي، ذي ملاتي اكي تقابل كري جتر صاروا نكون تقابل كي يا رب. ذي ملاتي ناخوش تقابل لك بالهدف تقابل لك يا رب. ولكن يا رب تحبي إنساننا تمسحة روح القدس بيده كما أمام ببينم بفتلنج تارو يا رب. آمين. يا رب تقشكي خو ابتا إيمان كرنا ت حماية بيده يا رب، سور من النار يا رب تبيده تسور كل دور وان شيك يا رب من النار يا رب، حماية جتادو بي يا رب. تشنابن يا رب قوتنيتا شوريتا حسكرنيتا بيجين حل إنسان يا رب، لأني إنسان حطانا قد في عالمي ما دام دعيشن يا رب بتقوسني يا رب. إذا يك تزوجه وجنا دبت كاحترام جي يا رب يا رب، تكار دستي جي ماش يا رب دتقوس هذا دعيشن يا رب. يا رب أم دبينن إنسان النهان دبت جي ما سرد كهري دستا ماش يا رب، کس نیتی ماچ کردن غیری تا یا رب. ای یسوع تتهانه تی ماچ کردن یا رب، لانی ام گی شاش نی یا رب. تا گوت حتی نبوات شاش بین یا رب، ولكن تا طاهر بی یا رب. تهات بدون زواج، بدون أي خطية، روح كامل، حياة كامل، إنسان كامل يا رب. تدوما تاگو مچوج واحد كريه جهاب ده حس كن يا رب. يا رب تشي صار صليب بدون ثمن ام بدن يا رب. تا ثمني ما جيو يا رب. امنا مستاهلنا، ولكن تاگو اسكي ثمني وجيو بدن. اي ثمنه قبيل كر اي خلاص ببینه، اي قبيل جینا کر خلاص نو بینه. تاگو اي لپیشه عالم مع انکار که از لپیشه بافکی خو انکار کم یا رب. اره یا رب تاگو پیشه بافکی خو یا رب. امزانه یا رب تا اله متجسد یا رب، ولكن وجهنا تدنك تاگو بإنسان معنی إنسان تفهم که یا رب. یا رب یا يسوع تفي صلواتنا تفي قوتنا يا رب تستجاب که حسب مشيتتا يا وحسب قوتنيتا وحسب وقت دخوزي يا رب. على كم حل شعب كيرو ذي قوتنا وذي صلواته أزلمي كم يا رب. آمين. آمين آمين. أبانا الذي في السماوات، أم بعربيش ببين، ليتقدس اسمك، ليأتي ملكوتك كما في السماء كذلك على الأرض. خبزنا كفافا أعطنا اليوم، واغفر لنا ذنوبنا كما نغفر نحن أيضا للمذنبين إلينا، ولا تدخلنا في تجربة ونجينا من إبليس، من خلال ربنا يسوع المسيح، من الآن وإلى أبد الدهور. باسم يسوع صلي. آمين. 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 ساعة واخوش خدي بركاته. آمين. رب يسوع يا حمايتك وبركة الروح القدس نسر وقشتكوبه والحماية الإلهية من النار الروح القدس لصار حل ملاتك والحل إنسان نابه. آمين. از كدو كافم وكده به رب يسوع طربه برجوان. خوش. خدي تبارك. Ez jî bi zara dibim kekê.